السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تہاکوں پتہ ہے کہ ساݙے نال ہک ساݙا پیارا شاعر جام اللہ بیگ صاحب جݙاں ہک البم ریکارڈ کرائے نے، اوندے بعد بہت زیادہ کمنٹس آوݨ پئے ڳئے کہ جام اللہ بیگ صاحب دے ساکوں نظماں سݨایاں ونڄن۔ ول اساں ݙوجھا کرائے سے، ول وی زیادہ، ٻہوں زیادہ کمنٹس ہن۔ تے اڄ اساں ول اوندا تریجھا پروگرام کریندے پئے سے۔ تے تساں بھراواں دے تعاون، مہربانیاں تساں دیاں۔ ساݙے چینل ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کرو، گھنٹی دا بٹن دباؤ۔ مہربانی۔ السلام علیکم جام صاحب۔ وعلیکم السلام۔ جام صاحب، کیا حال ہے؟ الحمدللہ ٹھیک، شکر اللہ پاک۔ جام صاحب، بڑا چاہندی پئی عوام تہاکوں۔ ماشاءاللہ سئیں، اے بھراواں دا خلوص ہے۔ اڄ صاحب کیا سݨیندے پیو سر؟ اڄ تہاکوں انشاءاللہ ہک اساں نظم سݨیسوں تے ہک دفعہ انشاءاللہ چس آویسے۔ تے ہوں توں پہلے اساں جیڑھا ہے ہک قطعہ ہے۔ جی۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ قطعہ کہ جام حفیظ اساݙی جان ہے۔ واہ سئیں واہ۔ جام حفیظ اساݙی جان ہے، ایچ کے 70 ساݙی شان ہے۔ واہ سئیں واہ۔ ہر جا چرچے ایچ کے 70 دے، بشکو اڄ ایندا مہمان ہے۔ واہ سئیں واہ، واہ واہ، واہ سئیں واہ۔ تے نظم ہے سئیں کہ نبھاوݨی ہے ودے نبھیندوں، سمجھ تاں ویندوں۔ واہ سئیں واہ۔ کہ نبھاوݨی ہے ودے نبھیندوں، سمجھ تاں ویندوں۔ واہ سئیں واہ۔ توں جو اکھیندا ہیں جی کریندوں، سمجھ تاں ویندوں۔ واہ سئیں واہ۔ اور شعر ہے کہ جیڑھا الیسے او در ولیسے۔ واہ۔ جیڑھا الیسے او در ولیسے، جݙاں دا آکھی، اساں تاں ہوں ݙینہہ دے گھٹ الیندوں۔ واہ۔ سمجھ تاں ویندوں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ۔ جیڑھا الیسے او در ولیسے، جݙݨ دا آکھی۔ واہ۔ اساں تاں ہوں ݙینہہ دے گھٹ الیندوں، سمجھ تاں ویندوں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ تیݙی تاں عادت ہے آکھ ݙیندی، میں ہیل اوساں۔ تیݙی تاں عادت ہے آکھ ݙیندی، میں ہیل اوساں۔ ولا وی ہر روز گھر سجیندوں، سمجھ تاں ویندوں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ واہ، واہ سئیں واہ۔ اے تیݙی تاں عادت ہے آکھ ݙیندی، میں ہیل اوساں۔ تیݙی تاں عادت ہے آکھ ݙیندی، میں ہیل اوساں۔ ولا وی ہر روز گھر سجیندوں، سمجھ تاں ویندوں۔ واہ، واہ سئیں واہ۔ تے قریب رہ تے جو قرب کائنی کݙاہیں سوچی۔ قریب رہ تے جو قرب کائنی کݙاہیں سوچی۔ سوچی، واہ سئیں واہ۔ وئی یکا جو کنڈے ودے گڈھیندوں، سمجھ تاں ویندوں۔ سمجھ تاں ویندوں، واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ قریب رہ تے جو قرب کائنی کݙاہیں سوچی۔ واہ۔ یکا جو کنڈے ودے گڈھیندوں، سمجھ تاں ویندوں۔ واہ سئیں واہ۔ تے اساں تاں سڄݨیں دا سچ نی ساہندے خلاف تیݙے۔ واہ، واہ سئیں واہ۔ اساں تاں سڄݨیں دا سچ نی سݨدے خلاف تیݙے۔ تیݙے، واہ سئیں واہ۔ وے رقیب کوڑے دی کتھ منیندوں، سمجھ تاں ویندوں۔ واہ سئیں واہ، سمجھ تاں ویندوں۔ اساں تاں سڄݨیں دا سچ نی سݨدے خلاف تیݙے۔ واہ۔ رقیب کوڑے دی کتھ منیندوں، سمجھ تاں ویندوں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، بشکو صاحب واہ۔ تے زبان بند ہے تاں کیا ہے اعظم؟ واہ۔ زبان بند ہے تاں کیا ہے اعظم، اکھیں تاں ہن پیاں۔ اے بھوڳ دل دے ودے بھڳیندوں۔ واہ۔ سمجھ تاں ویندوں۔ واہ سئیں واہ، واہ، واہ۔ جام حفیظ اللہ، مصرعے تے غور۔ جی سئیں جی۔ کہ اساں تاں سڄݨیں دا سچ نی سݨدے خلاف تیݙے۔ واہ۔ اساں تاں سڄݨیں دا سچ نی سݨدے خلاف تیݙے۔ واہ۔ رقیب کوڑے دی کتھ منیندوں۔ واہ، واہ۔ سمجھ تاں ویندوں۔ سمجھ تاں ویندوں۔ تے زبان بند ہے تاں کیا ہے اعظم، اکھیں تاں ہن پیاں۔ واہ۔ اے بھوڳ دل دے ودے بھڳیندوں، سمجھ تاں ویندوں۔ واہ سئیں۔ السلام علیکم۔ بس سئیں صاحب، ہک وار ولا سݨاؤ ساݙا جیڑھا ایچ کے ٹی وی 70 دا بݨایا وے۔ بڑی مہربانی ہوسے سئیں۔ جام اللہ بیگ صاحب، اس کوئی ولا کہ ہے کہ جام حفیظ اساݙی جان ہے۔ واہ سئیں واہ۔ ایچ کے 70 ساݙی شان ہے۔ واہ سئیں واہ۔ ہر جا چرچے ایچ کے 70 دے، بشکو اڄ ایندا مہمان ہے۔ واہ سئیں واہ، واہ۔